بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحابته ومن اتبع هداه. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. أما بعد. ئەسھابۇل فىل دېگەن دەرسنىڭ داۋامى. سار أبرهة نحو مكة بعد أن زينت رأسه بتاج النصر. بۇ ئەمدى يەمەندىكى ئۆزىنىڭ دۈشمىنىنى يېڭىپ، بېشى نۇسرەت تاجى بىلەن زىننەتلەنگەندىن كېيىن مەككىگە يۈرۈش قىلدى. وتحلى صدره بوسام الفوز. ئۇتۇق مېدالى بىلەن مەيدىسىنى زىننەتلىگەندىن كېيىن دەيدۇ. ۋىسام دېگەن مېدال ياكى دەيمىز، ھېلىقى ئوردېن. شۇ قەھرىمان جەڭچىلىككە بىردىن تاقاپ قويىدىغان نەرسىلەر بار قاتار. ئوردېنى ياكى مېدال. مەيدىسىنى شۇنىڭ بىلەن زىننەتلىگەن. يەنى بۇ غەلىبە قازانغاندىن كېيىن دېمەكچى. وخضعت له قبائل العرب. ئەرەب قەبىلىلىرى ئۇنىڭغا بويسۇنغاندىن كېيىن مەككىگە يۈرۈش قىلدى. وسعت إليه وفود القبائل. بارلىق قەبىلىلەرنىڭ ئۆمەكلىرىمۇ ئۇنىڭغا بەس-بەستە يۈگۈرۈشتى. ئاشۇنداق غەلىبىلىرىنى قولغا كەلتۈرگەندىن كېيىن، تقدم له الطاعة. بۇ قەبىلە باشلىقلىرى ئۇنىڭغا ئىتائەت ئىزھار قىلىشىپ چېپىشتى. وتظهر له الخضوع، بويسۇنىدىغانلىقىنى ئىزھار قىلىشىپ يۈگۈرۈشتى. ويسعى أمام جيوشه منهم من يدله على الطريق. ۋە ئاشۇنداق مەككىگە يۈرۈش قىپتى. ئۇنىڭ لەشكەرلىرىنىڭ ئالدىدا يول كۆرسىتىدىغان يول باشلىغۇچىلار چېپىپ ماڭدى. ويرشده إلى آمن السبل. ئۇنى يوللارنىڭ ئەڭ بىخەتەرلىرىگە، خاتىرجەملىرىگە باشلاپ، ئالدىدا يول باشلاپ ماڭدى. خرج أبرهة ومعه أبو رغال. ئەبۇ رەغال دېگەن ئاشۇ يول باشلىغۇچى. ئەرەب. حتى أنزله المغمس. ئەبۇ رەغال بۇنىڭ يولباشچىلىق قىلىپ، ئۇلارنى، يەنى ئەبرەھە ۋە ئۇنىڭ قوشۇنىنى مۇغەممەس دېگەن جايغا چۈشۈردى. بۇ تائىفقا يېقىن بىر جاي ئىكەن. ولما استقر به وبجيشه المقام. ئۆزى ۋە لەشكەرلىرى ئەشۇ يەردە ئورۇنلاشقاندىن كېيىن، بعث أبرهة رجلا من جنده. لەشكەرلىرىدىن بىر كىشىنى ئەۋەتتى. فساق إليه أموال أهل تهامة من قريش وغيرهم. شۇنىڭ بىلەن ئۇ ئەۋەتكەن سەركەردىسى دەيلى، تىھامە رايونىدىكى، ئىقلىمىدىكى، مەككىلىك بولامدۇ، جىددىلىك بولامدۇ، باشقا مەدىنە ئەتراپىدىكى، شۇ ئەتراپ يېقىن كېلىدىغان جايلارنىڭ پۈتۈن ئۇلاقلىرىنى، مال-ۋارانلىرىنى ھەممىنى بۇلاپ كەتتى. بۇلاپ كەلدى. بۇلاپ كەلدى. ھەيدەپ كەلدى دەيدۇ. ساقا ھەيدەپ كەلدى دېگەن، بۇلاپ كەلدى دېمەكچى. يەنى قوشۇنى بىلەن بېرىپ تارتىۋېلىپ كەلدى-دە ئۇنى. واستاق من بينها 200 بعير لعبد المطلب بن هاشم. ئاشۇ تۆگىلەرنىڭ ئارىسىدا ئابدۇلمۇتتەلىپ ئىبن ھاشىمنىڭ ئىگىدارچىلىقىدىكى 200 تۆگىنىمۇ ھەيدەپ كەلدى. وهو يومئذ صاحب السقاية. ئابدۇلمۇتتەلىپ شۇ چاغلاردا مەككىدە ھاجىلىرىنى سۇغۇرۇش خىزمىتى بىلەن شەرەپلەنگەن ئاشۇنداق كاتتا باشلاردىن بىرسى ئىدى. يەنى سىقايە دېگەن بۇ بىر دىنىي خىزمەت ئۆز ۋاقتىدىكى. جاھىلىيەتتە، مەسىلەن، ھاجىلار كېلىپ بەيتۇللانى تاۋاپ قىلاتتى. تاۋاپ قىلسا، ئىسسىق، سۇمۇ قىسسا بولغاندىكىن، ئاتاي سۇلىنى توشۇپ، كىشىلەرنى سۇ بىلەن تەمىنلەش، چارۋا ماللىرىغا سۇ يەتكۈزۈپ بېرىش خىزمىتىنى مۇشۇلار قىلاتتى. بۇ بىر خىل ساخاۋەت، ئاللانىڭ يولىدا قىلىدىغان خىزمەت ھېسابىدا ئاشۇنىڭ بىر دىنىي بىر ئىمتىيازى. ھەم پىداكارلىق كۆرسىتىدىغان. نۇرغۇن چىقىم قىلىدۇ، ساخاۋەتچىلىكنى قىلىدۇ. ھەم باشقا تەرەپتىن كىرىممۇ قىلىدۇ، ئىمتىياز ئىگىسى بولغاندىكىن. بۇ دىنىي خىزمەت ئەمدى. ھە، قالمايدۇ. لېكىن مۇشۇ خىزمەت قىلىش ئىمتىيازى مۇشۇ جەمەتتە بولغاچقا، ئاشۇ قۇرەيشلىكنىڭ چوڭلىرى ھېسابىدا بولىدۇ، كاتتا باشلىرى. ساھىبى سىقايە دېگەن، ھە، مەن مۇنداق ئادەم دەپ، ئۇنىڭ قارىتا بەزى بىر ئىمتىيازلارغا ئىگە بولىدۇ. ئەلۋەتتە، تالىشىدۇ. كېيىن مۇشۇ سىقايىنى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ پەرزەنتلىرىگە قىلىپ، شۇنى قىلدى. ئىبن ئابباس، مەسىلەن، بۇلار ئاشۇ ياش ۋاقتىدا رەسۇلۇللا ھەج قىلغان چاغدىمۇ ئاشۇ كىشىلەرگە سۇ يەتكۈزۈپ بېرىش خىزمىتىنى، قۇدۇقتىن سۇ تارتقان چاغدا رەسۇلۇللا ھە، ھە، ھۇ دېيىشىپ بەرگەن. ئاندىن ئەرپاتتىن مۇزدەلىپە، مۇزدەلىپىدىن مىناغا مېڭىشىۋاتساق، ئۇ سۇ توشۇپ تۇرىدىغان بۇرۇنراق ماڭغۇزۇپ، خىزمەت قىلىشقا ئورۇنلاشتۇرغان ئەنە ئىشلار بار. بۇ خىزمەتنى ئاشۇ ئابباسنىڭ ئەۋلادى قىلغان. ئاندىن سەدانە دېگەن بىر نېمە بار. كەبىنىڭكى ئاچقۇچىنى ساقلاپ، ئېچىپ بېرىدىغان چاغدا ئېچىپ بېرىپ، كېيىن تاقاپ ئاچقۇچنى ساقلايدىغان بۇ سەدانە. مىفتاھۇل كەبە شۇنىڭ قولىدا بولىدۇ. كېيىن رەسۇلۇللانىڭ زامانىدا بۇ ئاچقۇچنى، فەتھى مەككە بولغان چاغدا ئاچقۇچنى ئەكېلىڭلار دەپ قىلغان چاغدا شۇ جامائەت ئەكەلگەن، ئاچقان. ئاچقاندىن كېيىن ساھابىنىڭ بەزىلىرى، مەسىلەن، ھەزرىتى ئەلىدەك ۋە باشقا ساھابە، ئابباستەك ساھابىلەر بۇ ئاچقۇچ ساقلاش ھوقۇقىنى بىزگە ئۆتكەتكەن بولسىلا دېسە، ئۇنىمۇ يا، ئاشۇنداق بولىدۇ دەپ بۇرۇن قىلغان تۇتقۇزۇپ. تارتىۋالمىغان. ھازىر مانا شۇ جامائەتنىڭكى ھوقۇقلىرى ھازىرمۇ، مەسىلەن، زەمزەم قۇدۇقىنى باشقۇرۇش، شۇ جامائەتنىڭ شۇ جامائەتتە بولۇشى مۇمكىن. ھەتتا مۇشۇ كەبىنىڭ ئاچقۇچىمۇ ھازىر مەلۇم شۇ جامائەتتىكىلەردە بار ھازىر. ئۇنى باشقا جامائەتتىكىلەر ئېلىۋالالمايدۇ. رەسۇلۇللانىڭ زامانىدىن تارتىپ ھازىرمۇ بىر جامائەت ساقلايدۇ. ئاچقۇچ شۇلارنىڭ قولىدا. ئاچقۇچ بىرلامۇ يا پادىشاھلارنىڭ باشقا بارمۇ؟ بىر ئاچقۇچ ئەمدى. ھە، شۇنى شۇ جامائەت ساقلايدۇ. بۇ نەچچە ئاچقۇچ بولسا، ئۇ ئادەمنىڭ ساقلىغىنىنىڭ پايدىسى يوق-تە. پادىشاھ ئىچمەكچى بولسا، شۇ ئادەم نەچچە ئىچىدۇ، نەچچە. شۇلدا ئىمتىياز بار ھازىرمۇ. مانا ساھىب سىقايە، ھاجىلارنى سۇ بىلەن تەمىنلەش خىزمىتى قولىدا بولغان كىشى دېمەكچى. ئابدۇلمۇتتەلىپ ئىبن ھاشىم شۇ چاغدا ساھىب سىقايە. ۋە شەرىفۇ قەۋمى، يەنى ئۆز قەۋمىنىڭكى ئەڭ ئېسىل كىشىلىرىدىن. ۋە سەييىدۇ ئەشىرەتى، ئۆزىنىڭكى جامائىتىنىڭ، ئايمىقىنىڭكى خوجىسى. ئۆزىنىڭ جامائىتىنىڭ خوجىسى ۋە شۇنداقلا قۇرەيشنىڭكى ئەڭ ئېسىللىرىنىڭ بىرسى. فهمت قريش ومن معهم من أهل مكة بقتال أبرهة. ئۇلار قۇرەيش ۋە ئۇلار بىلەن بىللە بولغان مەككىلىكلەر ۋە ئەتراپتىكىلەر ئەبرەھە بىلەن ئۇرۇشماقچى بولدى. يەنى مەككىنى قوغدايلى، بىزنىڭ بەيتىمىزنى چېقىۋەتمەكچىكەن بۇ، دەپ تۇتۇشايلى دەپ باقتى. ولكنهم رأوا أن لا طاقة لهم به. لېكىن مۇنداق قاراپ باقسا، كۈچ سېلىشتۇرۇپ باقسا، بىز تاقابىل تۇرالمايدىكەنمىز. چۈنكى ئۇ بەك چوڭ قوشۇن. ئۇنىڭ ئۈستىگە پىل ئىشلىتىلگەن قوشۇن، پىل قوشۇنى. فاستكانوا لما نالهم من أبرهة. شۇنىڭ بىلەن كۈچىمىز يەتمەيدىكەن دەپ، ئەبرەھەدىن ئۇلارغا كەلگەن ئەزىيەت ۋە زىيانكەشلىككە قارىتا بويسۇنۇپ، سەل خار بولۇپ قالدى دەيدۇ. استكانوا دېگەن بويسۇندى، بىزنى خار قىلدى دېگەن. وما استكانوا دەپ بار قۇرئاندا. نال دېگەن ئاشۇلىغا يەتكەن دېمەكچى. واحتملوا الضيم الذي لحقهم منه. ئاشۇ ئەبرەھەدىن ئاشۇلارغا يەتكەن زۇلۇمغا چىدىدى دېمەكچى. قانداق قىلىمىز ئەمدى دەپ چىداپ كەتتى. ضيم ياكى ضيم، بۇ زۇلۇم دېگەن. وبينما هم في هذا الضيق الذي شملهم، ئۇلارغا ئومۇميۈزلۈك بېشىغا كەلگەن مۇشۇ قىيىنچىلىقتا تۇرغان ۋاقتىدا مەككىدىكى قۇرەيش قەبىلىسى، وذلك الحزن الذي تخالج نفوسهم، كۆڭۈللىرىگە كىرىپ كەتكەن ئاشۇ ئىچ پۇشۇقى، تخالج دېگەن سىڭىپ كەتكەن، ئارا-ئارىسىغا كىرىپ كەتكەن ئاشۇ ئىچ پۇشۇقىدا تۇرغان ۋاقتىدا. حزن، ئىچ پۇشۇقى. حزن. حزندۇ؟ ھە، حزن، ئىچ پۇشۇقى. قايغۇرۇش. وفد إليهم رجل من رجال أبرهة. ئەبرەھەدىن بىر كىشى كەپتۇ. يسأل عن سيد مكة. بىر ئەلچى ئەۋەتىپتۇ ئەمدى. مەككىنىڭكى خوجىسى كىم، كاتتىسى كىم دەپ سوراپ كەپتۇ. وصاحب السلطان فيها. ئاشۇ مەككىدە ئەڭ چوڭ ھوقۇقلۇق كىشى، نوپۇزلۇق كىشى كىم دەپ سوراپ كەپتۇ. فأتي به إلى عبد المطلب بن هاشم. ئۇ كىشىنى ئابدۇلمۇتتەلىپ ئىبن ھاشىمنىڭ ھۇزۇرىغا ئەكەپتۇ ئۇلار. فلما مثل بين يديه، ئۇنىڭ ھۇزۇرىدا تۇرغان ۋاقتىدا ئەلچى، ئالدىدا تۇرغۇزۇلغان چاغدا، ئالدىغا ئەكېلىنگەن چاغدا، قال له، ئەلچى شۇنىڭ ئالدىغا كېلىپ تۇرغان چاغدا، قال له إن الملك يقول، پادىشاھ دەيدۇ، يەنى ئەبرەھە دەيدۇ، إني لم آت لحربكم، مەن سىلەر بىلەن ئۇرۇشۇش ئۈچۈن كەلمىدىم، وإنما جئت لهدم هذا البيت، لېكىن مۇشۇ كەبىنى، مۇشۇ بەيتۇللانى ئۆرۈۋېتىش ئۈچۈن كەلدىم. فإن لم تعرضوا لنا دونه بحرب، كەبىنى يىققىلى قويۇپ، بىزگە ئۇرۇش ئاچماي، قارشىلىق كۆرسەتمەي تۇرساڭلار، تعرضوا دېگەن تتعرضوا دېمەكچى. فلا حاجة لي في دمائكم. قارشىلىق بىلدۈرمىسەڭلار، چاققىلى قويساڭلار، مەن سىلەرگە ئۇرۇشىدىغان ئىشىم يوق. فإن هو لم يرد حربي فائتني به. ئەگەر شۇ مەككىنىڭ چوڭى مەن بىلەن ئۇرۇشمايمەن دەپ قالسا، ئۇرۇشمىسا مەن ئۇنى چېقىلمايمەن ئۇنىڭغا. مەككىدىكى شۇ بەيتۇللانى چېقىۋېتىپلا كەتسەم بولىدۇ. ھە، ئۇرۇشمايتتىم، قارشىلىق بىلدۈرمەيمەن دەپ قالسا، مېنىڭ قېشىمغا ئېلىپ كەل دەپتۇ. ئەنە مال-مۈلكىنى بېرەي دېگەن بولغۇچى مەسىلەن. بۇنى چېقىۋەتسە كېيىن يەنە قايتا سېلىۋالدى بولمايدۇ. سېلىپ نېمە قىلسىمۇ تەس. ئۇنىڭ ھەيۋىتى يوقايدۇ. ئۇلۇغلۇقى يوقايدۇ. ھەيۋىتى يوقايدۇ. ئەمما ئۇنى سېلىشمۇ بىر تەس. چۈنكى ئۆز ۋاقتىدا مەككىلىكلەر ناھايىتى تەس سالغان. ھەتتا ئۇنى تولۇق سالالمىغان. پۇل يېتىشمىگەن. ھالال پۇلدىن نېمە قىلغاندا، ھالال پۇل چىقماي، ئەمدى سېلىپ قويۇپ قويغان. بۇ بىر گەپ. ئۇ يوقايدۇ-دە ئەمدى. فإن هو، فإنه. فإن هو. ھۇ دېگەن ئارتۇق ئېلىۋېتىڭلار. فقال له عبد المطلب: والله ما نريد حربه. ئابدۇلمۇتتەلىپ ئېنىق دەپتۇ. بىز ئۇنىڭ بىلەن ئۇرۇشنى خالىمايمىز. وما لنا به طاقة. بىز ئۇنىڭغا تەڭ كېلەلمەيمىز. قال الرسول: فانطلق معي إليه. ئۇنداق بولسا مەن بىلەن ئۇنىڭ ھۇزۇرىغا بىللە بارغىن. فإنه أمرني أن آتيه بك. چۈنكى ئۇ ئۆزلىرىنى ئېلىپ بېرىشىمنى بۇيرۇغانتى ماڭا. فسار معه عبد المطلب ومعه بعض أبنائه وغيرهم من كبراء مكة وأصحاب الرأي فيها. ئابدۇلمۇتتەلىپ ئاشۇ ئەلچى بىلەن بىللە ماڭىپتۇ. بۇنىڭ بىلەن بىللە بەزى پەرزەنتلىرى ۋە ئۇنىڭدىن باشقا مەككىدىكى چوڭلار ۋە مەسلىھەت بېرىدىغان مۇشاۋىرلاردىن نەچچەيلەن بىللە ماڭىپتۇ. حتى وصلوا إلى معسكره. ئاخىرى ئەبرەھەنىڭ بارگاھىغا يېتىپ باردى. ولما دخل عبد المطلب عليه، ئابدۇلمۇتتەلىپ ئۇنىڭ ھۇزۇرىغا كىرگەن چاغدا، فقيل إنه سيد قريش. مەن ئۇنى تونۇشتۇرۇپ، بۇ كىشى قۇرەيشنىڭكى كاتتىسى بولىدۇ، قۇرەيشنىڭ رەھبىرى بولىدۇ دەپ تونۇشتۇرۇلدى. شۇنداقمۇ؟ الذي يطعم الناس في السهل. بۇ كىشى پۈتۈن خالايىقنى ئاشۇ تۈزلەڭلىكتە، ئاشۇ ئەرەپات، مىنا، شۇ يەردە يېمەك-ئىچمەك بېرىپ، تاماق بېرىپ باقىدىغان كىشى بۇ. سەھل دېگەن. سەھل دېگەن تۈزلەڭلىك. مەسىلەن، مىنا، ئەرەپاتتا تۈزلەڭلىكقۇ. يەنى ئۇ چۈشەندۈرسە، ئۇ ئاشۇ پۈتۈن ئاشۇ سايلىقتا نۇرغۇن، سەھل دېگىنى نۇرغۇن كىشى كېلىپ، بۇندا مېھمان بولۇشنى كۆرسىتىدىغۇ. ئۆيدە دېسە بىر 50-60 ئادەم سىغار. لېكىن ئاشۇ تۈزلەڭلىكتە، سايلىقتا كىشىلەرگە تاماق بېرىدۇ، يەنى شۇنداق چوڭ كاتتا ساخاۋەتچى كىشى بۇ دېمەك. والوحوش في الجبل، ھەتتا تاغدىكى ياۋايى ھايۋانلارنىمۇ غىزالاندۇرۇپ باقىدىغان كىشى دەپ تونۇشتۇرۇپتۇ. ئەلۋەتتە، ئادەمدىن ئاشقان ئۇستىخان ۋە باشقا ئادەم يېمەيدىغان نەرسىنى شۇ قۇشلار، قۇش جانىۋارلار يەيدۇ. بۇ تەرىپىدىن توغرا. وكان عبد المطلب رجلا جسيما وسيما. ئابدۇلمۇتتەلىپ ناھايىتى قەد-قامەتلىك، كېلىشكەن كىشى ئىكەن. تعلوه الهيبة، ناھايىتى ھەيۋەتلىك. ويحفه الوقار. دېمەك، ئۇنىڭ چىرايىدىن ھەيۋەت، سۈر-ھەيۋەت كۆرۈنۈپ تۇرىدىغان ۋە چوڭ سۈپەت، ئېسىللىك ئۇنى قاپلاپ تۇرىدىغان دەيدۇ. ئاينداق كىشى ئىدى دەيدۇ. چوڭ سۈپەت كىشى ئىدى. فلما رآه أبرهة أكرم وفادته. ئەبرەھە ئۇنى كۆرگەندىن كېيىن، ئۇنىڭ كېلىشىگە قارىتا ناھايىتى ئىززەت-ئىكرام قىلدى. ۋىفادە دېگەن، ۋەفادە دېگەن كەلدى. ئۆمەك بولۇپ كەلگىنى بىلدۈرىدىغۇ. ئەكرەمە دېگەن ئۇنىڭ مېھماندارچىلىقىنى، كۈتۈۋېلىشىنى ناھايىتى ئېسىل، ئىززەتلەپ قىلدى. ئوبدان مېھمان قىلىپ كۈتۈۋالدى. وأجله وأكرمه. ئۇنى ئىززەتلىدى، ھۆرمەتلىدى. عن أن يجلسه تحته. ئۆزىدىن تۆۋەن ئولتۇرغۇزۇشقا كۆڭۈل بولماي، بۇنا چوڭ بىلىپ بۇ كىشىنى. قانداق قىلدى؟ وكره أن تراه الحبشة يجلس معه على سرير ملك. ئەمدى ئۆزىنىڭ تەختىدە مەكەسى دەپ بىللە ئولتۇرغۇزسا، ھەبەشلەر ئۆزىنىڭ ئەسكەرلىرى، سەركەردىلىرى كۆرسە، ئۆزىگە نىسبەتەن سەل بۇ پادىشاھ لەشكەرلىرىنىڭ نەزىرىدە سەل نەزىرىدىن چۈشۈپ كەتكەندەك بولمىسۇن دەپ، فجلس على بساطه. ئۆزىنىڭ، مەسىلەن، بىر گىلەم نەرسىلەر بولسا، شۇ بىساتنىڭ ئۈستىدە تەختتىن چۈشۈپ، بىساتتا ئولتۇرۇپ، ئۇنىمۇ ئابدۇلمۇتتەلىپنىڭ مەكەسىدە شۇ كۆرپىدە بىللە ئولتۇرغۇزۇپتۇ. تەختكە بىللە ئولتۇرغۇزاي دېسە، لەشكەرلىرىنىڭ دا نېمە قىلىشىدىن ئەنسىرەپ، ئۆزى پەسكە چۈشۈپ نېمە قىلاي دېسە، تېخى شۇنىڭ بىلەن ئوتتۇرىدا بىر يەردە ئىككىيلەن تەڭ ئولتۇرۇپتۇ. يانمۇ يان ئولتۇرۇپ. ثم أقبل عليه يستفسره عن طلبته. طلبة دېگەن. ئاندىن ئۇنىڭغا يۈزلىنىپ تۇرۇپ، ئۆزىنىڭ تەلىپى نېمە ئىكەن، شۇنى سورىدى. تۇلبا دېگەن تەلەپ قىلىدىغان نەرسە، مۇراد مەقسىتى. فطلب إليه رد ما اغتصبت جيوشه من إبل. شۇڭا ئابدۇلمۇتتەلىپ ئەبرەھەنىڭ لەشكەرلىرى تارتىۋالغان ئاشۇ تۆگىلىرىنى قايتۇرۇپ بەرسىكەن دەپ تەلەپ قىلدى. فقال أبرهة، شۇڭا ئەبرەھە دېدىكى، قد كنت أعجبتني حين رأيتك. مەن سېنى كۆرگەن ۋاقتىمدا ماڭا بەك ياراپ كەتكەنتىڭ. ثم زهدت فيك حين كلمتني. ئەمدى ماڭا سۆز قىلغاندىن كېيىن، ئەمدى مەن تازا قىزىقمىدىم، سېنى تاشلاپ قويدۇم. تايىنلىق ئادەمكەن بۇ، دەپ سېنى تاشلاپ قويدۇم. نەزىرىمدىن چۈشۈپ كەتتىڭ دېمەكچى. يەنى زهدت فيك دېگەن ھۆرمىتىم ئازىيىپ كەتتى ساڭا قارىتا. مەن سېنى نەزىرىمدىن ساقىت قىلىۋەتتىم دېمەكچى. أتكلمني في 200 بعير أصغتها لك وتترك بيتا هو دينك ودين آبائك. مەن سېنىڭ قولۇڭدىن تارتىۋالغان 200 تۆگە ھەققىدە ماڭا ئېغىز ئاچىسەن، ئاي تۆگەمنى قايتۇرۇپ بەرسە دەپ. سېنىڭ ئاتا-بوۋاڭنىڭ دىنى ۋە ئۆزۈڭنىڭ دىنى بولغان ئاشۇ بەيتۇللا، كەبە توغرۇلۇق بىر ئېغىزمۇ گەپ قىلمايسەن. ۋاي، بۇنى چاقمىغان بولسىلا، ئۇ بۇ، بىز مانداق قىلساق دەيدىغان ئۇنداق يالۋۇرۇشنى پەقەت ئاغزىڭغا ئەپ باقمىدىڭ. ساڭا كەبىدىن بەكرەك ئۆزۈڭنىڭ تۆگىسى مۇھىمراقكەن، نەزىرىمدىن چۈشۈپ كەتتىڭ سەن دېمەكچى. قد جئت لأهدمه. مەن چېقىۋېتەي دەپ كەلگەن، شۇ سېنىڭ دىنىڭنىڭ ئاساس مۇقەددەساتلىرىدىن بولغان، ئاشۇ بەيتۇللا توغرۇلۇق ئېغىز ئېچىپ باقمىدىڭ. لا تكلمني فيه. قال له عبد المطلب: إني أنا رب الإبل. بۇ ئابدۇلمۇتتەلىپنىڭ تارىختا مەشھۇر بولۇپ كەتكەن سۆزى. مەن بولسام تۆگىنىڭ ئىگىسى. وإن للبيت ربا سيمنعه. بەيتۇللانىڭمۇ ئۆزىنىڭ بىر ئىگىسى بار. ئۇ ئۆزىنىڭ بەيتىنى ئوبدان قوغدايدۇ، دەپتۇ. قال أبرهة: ما كان ليمتنع مني. شۇڭا ئەبرەھە، مەن چېقىۋېتەي دەپ قالسام، ئۇ ھېچكىم ئۇنى توسۇپ قالالمايدۇ. يەنى مەن چېقالمايدىغان بىر نەرسە ئەمەس ئۇ. ما كان ليمتنع عني. قال عبد المطلب: أنت وذاك. ھېچكىم توسالمايدۇ، مەن چاقالايمەن دېگەنىكەن، قولۇڭدىكى چاق ئەمىسە. أنت وذاك دېگەن خۇددى ئۇيغۇرچىدا يول ئوچۇق ئەمىسە. ئاينى چېقىۋالسىلا دېگەندەك. خۇددى قولۇڭدىن كەلسە، ئاينى تۇرۇپتۇ بۇ، بېرىپ چېقىۋال. أنت وذاك. ثم أسرع أبرهة إلى إرضائه. ئاندىن كېيىن ئارقىدىنلا ئەبرەھە ئۇنى بىر رازى قىلىشقا ئالدىراپ تېنەپ ئۇرۇنۇپ باقتى. ورد عليه أذواده. ئۇنىڭغا تۆگىلىرىنى قايتۇرۇپ بەردى. ئەزۋاد دېگەننى بىز بىلگەن زەۋد. بەشتىن توققۇزغا قەدەر تۆگە بولسا زەۋد بولىدۇ. ما بين الثلاثة إلى العشرة. ئۈچتىن 10غا قەدەر دەپتۇ. يەنى بۇ يەردە ھازىر تۆگىلەرنى دېمەكچى. زەۋدتىن ئاشۇنداق بىر، ئىككى، ئۈچ بولسا، يەتتە، سەككىز، يەتتە، سەككىز، يەتتە، سەككىز، نەچچە يۈز بولىدىغۇ؟ ئەزۋاد بولىدۇ. وعرض وفد مكة على أبرهة أن يرجع عن هدم الكعبة. ئەمدى ئابدۇلمۇتتەلىپ ئۆزىنىڭ ئىشىنى ھەل قىلدى. لېكىن كەبىنى چېقىش چاقماسلىقىغا يالۋۇرمىدى. بۇندا بىللە بارغان چوڭلار، ئۇلار ئەمدى ئابدۇلمۇتتەلىپ بەل قويۇپ بەرگەندىن كېيىن، ئۇلار چىڭراق تۇرۇپ بىر بەيتۇللانى قوغداپ باقىلى دەپتۇ. بۇلار مۇنداق تەكلىپ بېرىپتۇ ئەبرەھەگە. كەبىنى پاچاقلاشتىن يالتىيىپ قايتىپ كەتسۇن، على أن ينزلوا له عن ثلث ثروة تهامة. تىھامە ئىقلىمىنىڭ بايلىقىنىڭ ئۈچتىن بىرىنى ئەبرەھەگە تاپشۇرساق. تىھامە دېگەن قىزىل دېڭىزنىڭ ساھىلى، ئۇزۇنىسىغا كەلگەن ساھىل ئىقلىمىنى تىھامە دەيمىز. بۇنىڭ بىر ئۇچى يەمەن تەرەپتىن باشلانسا، جىددە، مەككە، مەدىنە، يەنبۇ دېگەن يەرگە قەدەر تىھامە بولىدۇ. ئاشۇ ئايرى تەرەپلەرمۇ؟ ھە، ساھىل تەرەپ، قىرغاق. ئا تەرىپىنى ئەسلى نەجد دېيىشى مۇمكىن، ھە؟ بۇ باشقا. يا، يا، ئۇ مىسىرنىڭ مۇناسىۋەتسى ھازىر. ھازىر مىسىر باشقا ئىقلىم، سەئۇدى ئەرەبىستان باشقا بىر ئىقلىم. ئاشۇ قىزىل دېڭىزنىڭ ماي تەرەپ، مەسىلەن، مىسىر بىلەن سەئۇدى ئەرەبىستاننى قىزىل دېڭىز ئايرىپ تۇرىدۇ. قىزىل دېڭىزنىڭ ساھىلى بولغان ئۇزۇنلۇققا قىرغاقنى سەئۇدى ئەرەبىستاندىكى ئاشۇ ئەرەبلەر تىھامە ئىقلىمى دەيدۇ. ئەمدى رىياز مەسىلەن، ئا تەرىپىنى چوڭ نەجد دەيدۇ. ئاشۇ ئەرەبلەر شۇ تۆت ئىقلىمغا بۆلۈپتۇ. ئەرەب يېرىم ئارىلى. ولكنه أبى الإصغاء إلى أي حديث في هذا الشأن. لېكىن ئۇ مەككىلىكلەرنىڭ قانداق بىر تەكلىپ پىكىرلىرى بولسا تىڭشىغىلى ئۇنىمىدى. چۈنكى بۇ دىنىي جەھەتتىن كەلگەن، پۇل يا تېررىتورىيەنى كېڭەيتەي ياكى مال-دۇنيا ئېرىشەي دەپ كەلگەن ئەمەس. دىنىي جەھەتتىن ئۆزىنىڭ ئاشۇ سالغان چېركاۋىنى ھەممە ئادەم ئۇلۇغلايدىغان بولسۇن، ھەممە ئادەم ئاشۇ خىرىستىيان دىنىنى سۆيسۇن دەپ، ئا تەرەپتىن كەلگەن بولغاچقا، پۇل تاپشۇرۇلار، ھەرگىز قۇلاق سالمىدى. ورفض أن يقبل أي فدية، ھەر قانداق تۆلەمنى قوبۇل قىلىشقا ئۇنىمىدى، رەت قىلدى. فانصرفوا وقد أهمهم الأمر. شۇڭا ئۇلار قايتىشتى. لېكىن قانداق ھالەتتە؟ ناھايىتى غەمگە پاتقان ھالەتتە قايتىشتى. أهمهم الأمر دېگەن مۇشۇ ناھايىتى غەمگە چۆمدۈرگەن ھالەتتە. شۇڭا بىر ئىشنى ئەرەبچىدە مۇھىم دېسەك، شۇ توغرا چىقىدۇ. لېكىن ھام دېسە، خاتا بولۇپ قالىدۇ. أهم يهم. وأفزعهم الخطب. خطب دېگەن چوڭ ۋەقە. خطوب دەيمىز. بۇ چوڭ ۋەقە ئۇلارنى چۆچۈتۈۋەتتى. وعادوا إلى مكة يجرون أذيال الخيبة. ئۈمىدسىزلىك قۇيرۇقلىرىنى سۆرىگىنىچە مەككىگە قايتىشتى. نائۈمىد قايتتى دېمەكچى. ونصح لهم عبد المطلب أن يخرجوا إلى شعاب الجبل. ئابدۇلمۇتتەلىپ مەككىنىڭ چوڭ بولغانىكەن، بېشىمىزغا مۇشۇ بالا كەلدى. بۇنىڭ قانداق چارە كۆرىمىز دېگەندىكىن، ئابدۇلمۇتتەلىپ ھەممە مەككە ئاھالىسىنى تاغدىكى چىغىر يوللارغا، يەنى ئادەم قاراپ مېڭىپ چىقىدىغان يول بار. ئۇنى زور قوشۇندا چىقىپ بولالمايدىغان. شەئب دېگەندە بىزنىڭ چىغىر يول بولۇشى مۇمكىن، جىلغا بولۇشى مۇمكىن. يەنى تاغنىڭ باغرىدىكى ئازراق ئادەم تۇرىدىغان يەرلەر. ئاشۇنداق يەرگە چىقىۋېلىشقا يول كۆرسىتىپ نەسىھەت قىلدى. إبقاء على نفوسهم وحفظا لأرواحهم. ئۆزلىرىنى ۋە جانلىرىنى قوغداپ قېلىش ئۈچۈنلا ئەشەگە چىقىۋالساق دەپتۇ. وتخوفا عليهم من معرة الهزيمة. ئۇرۇشۇپ قالساق، بىز يېڭىلىپ كېتىپ قالساق، تارىخ بويىچە بىزگە ئارىمىز بولۇپ قالىدۇ. ئۇرۇشماي، بىز ئۆزىمىزنى چەتكە ئالايلى دېمەكچى. يا، ئادەمنى ئۆلتۈرۈۋېتىشى مۇمكىن. كەبىنى چاقىمىز دەپ. زور قوشۇن كەبىنى چېقىش كىرىپ قالسا، بۇ قوشۇن ئەمدى بۇلاڭ-تالاڭ قىلىشى مۇمكىن، ئۆلتۈرۈۋېتىشى، كۆيدۈرۈشى مۇمكىن. ھەتتا ئۇنىڭدا ھالاك بولۇپ قالسا، ئۇ ئاسماندىن ياغىدىغان تاشلارمۇ ئانىڭغا تەگىپ كېتىشى مۇمكىن. ئۇنىڭ بۇلار ئۆزىنى چەتكە ئالدى. ئاللانىڭ ئازابى چۈشۈپ قالسا، مۇشۇلار ئۆلسۇن، بىز يىراق-يىراق تۇرۇۋېرەيلى. وكانت ليلة ليلاء. شۇ كېچىسى ناھايىتى زۇلمەتلىك كېچە بولغانتى. لەيلەتۇن لەيلا دېگەن قاپقاراڭغۇ زۇلمەتلىك كېچە دېگەنمۇ بولىدۇ. يەنە بىر تەرەپتىن مەنىۋى دەپ ئېلىپ ئېيتساق، ناھايىتى تەس، ناھايىتى قىيىن بىر كېچە بولغان. ئېغىر ۋە قىيىن بىر كېچە بولغان ئىدى. قاپقاراڭغۇلۇق قاپلاپ كەتكەن. بۇ ئادەتتە ئاينىڭ 29-، 30-كۈنلىرى بولىدىغان كېچىنى كۆرسىتىدۇ. شۇ چاغدا بىر قاپقاراڭغۇ بولىدۇ. ئاينىڭ ئوتتۇرىلىرىدا ئايدىڭ كېچە بولىدۇ. لەيلۇن ئەليەل، مەسىلەن، ئەرەبلەر شۇنداق، لەيلۇن لەيلا، لەيلۇن ئەليەل ۋە لەيلۇن لائىل دەيدۇ. ئەمدى قاراڭغۇ كېچە. بۇنىڭ ئەكسى نېمە؟ ئايدىڭ كېچىدە. ئاي ناھايىتى كىچىك يا كۆرۈنمەيدىغان كېچە بولسا، بۇ لەيلۇن ئەليەل ياكى لەيلا. شۇڭا لەيلا دەپ ئاياللارنىڭ ئىسمى بارغۇ، بۇ مۇشۇنىڭدىن چىققان. يەنى قاراڭغۇ كېچە دېگەن بۇ لەيلا. تلك التي فكر فيها القوم في هجر بلدهم. ئاشۇ قۇرەيش قەۋمى ئۆزىنىڭ دىيارلىرىنى تاشلاپ كېتىشنى ئويلىغان كېچە شۇ. ناھايىتى ئېغىر بىر كېچە بولدى. وفيما هو نازل بها وبهم. ۋە يەنە ئۆزلىرىنىڭ بېشىغا كەلمەكچى بولغان بالايىئاپەت ۋە بەيتۇللاغا كەلمەكچى بولغان بالايىئاپەتتە ئويلانغان، غەم يېگەن كېچە شۇ. فاشتد اضطرابهم، شۇڭا ئۇلارنىڭ پاراكەندىچىلىكى بەك ئېغىرلىشىپ كەتتى. وتعالى الضجيج والعويل. ضجيج دېگەن ۋاراڭ-چۇرۇڭ، عەۋىل دېگەن يىغا-زارە، ناھايىتى قاتتىق ئۆرلەپ كەتتى. وكنت ترى الناس وقد اكتظت بهم شعوف الجبل. سەن شۇ چاغدا شۇنداق قارايدىغان بولساڭ، قانداق ئەھۋالنى كۆرەتتىڭ؟ ئاشۇ كىشىلەر بىلەن تاغنىڭكى چوققىلىرى مىغ-مىغ قايناپ كەتكەن. مەسىلەن، تاغ، مەسىلەن، غارى سور بار، جەبەل سور مەسىلەن. يەنى بىر غارى ھىرا بار تاغ مەسىلەن. بۇنداق تاغنىڭ چوققىسىغا قارىساڭ، مىغ-مىغ ئادەم كۆرۈنەتتى. شۇئۇف دېگەن شۇنىڭكى چوققىسى. مىغىلداپ كەتكەن. مىغىلداپ كەتكەن. وضاقت بهم شوارع مكة. مەككە كوچىلىرىمۇ ئۇلارغا تار كەلگەن. ھەممە ئادەم ھازىر قاچا-قاچىلاپ يۈگۈرۈۋاتقان. وكنت تسمع رغاء الإبل. سەن مەككىدە شۇ چاغلاردا تۆگىلەرنىڭكى بۇرقىرىشىنى ئاڭلايتتىڭ. وثغاء الغنم، قويلارنىڭ مەرىشىنى ئاڭلايتتىڭ. وعويل النساء، ئاياللارنىڭ يىغا-زارلىرىنى ئاڭلايتتىڭ. وبكاء الأطفال، كىچىك بالىلارنىڭمۇ يىغا-زارلىرىنى ئاڭلايتتىڭ. بۇ، مۇشۇنداق تەپسىلىي تارىخى مۇشۇنى يازغان ئادەمنىڭ تەپەككۇر قىلىپ يازغان. ھە. بۇنداق ئەدەبىيلەشتۈرۈپ يازغان نەرسە. تەسەۋۋۇر قىلىپ ئۇنداق قىلىپ باقسا، ئاشۇنداق بولدى. شۇ بىر كېچىدە، مەسىلەن، شۇ شەھەرنى تاشلاپلا بىر تاغقا چىقىۋالدى، ھەممە ئادەم شۇ چاپا-چاپا كۆتە دەپ يۈگۈرۈشىدۇ. ئۇرۇش ۋاقتى. وخرج عبد المطلب من بين تلك الجماعات النازحة. نازىھە دېگەن يىراق كۆچۈۋاتقان، يىراق كېتىۋاتقان ئاشۇ جامائەتلەرنىڭ ئارىسىدىن ئابدۇلمۇتتەلىپ چىقتى. وذهب ومعه نفر من قريش إلى البيت. ئۇ بىر نەچچەيلەن بىلەن، بىر گۇرۇپپا، 20-30 كىشى مەسىلەن، ئاشۇنداق بىر قانچە ئادەم بىلەن كەبىگە باردى. وأمسك بحلقة باب الكعبة. كەبىنىڭكى دەرۋازىسىنىڭكى ھالقىسىغا ئېسىلىپ تۇرۇپ، وجعل يدعو ويدعون. دۇئا قىلغۇزدى، ئارقىدىكى جامائەتمۇ دۇئا قىلىشتى. ويستنصرون الله على أبرهة وجنده. ئۇلار دۇئاسىدا ئاللا تائالادىن ئۇلارغا ئەبرەھە ۋە لەشكەرلىرىگە قارشى نۇسرەت ئاتا قىلىشىنى تىلەيتتى. ويضرعون إليه أن يمنع بيته. ۋە ئاللادىن ئۆزىنىڭ بەيتىنى قوغداپ قېلىشىنى تىلەپ يېلىناتتى. ويحمي كعبته. ئۆزىنىڭ كەبىسىنى قوغدىشىنى تىلەيتتى. ثم انطلق ومن معه من قريش. ئاندىن ئۆزى بىلەن بىللە بولغان قۇرەيشلىكلەر بىلەن بۇلار يۈرۈپ كەتتى. حتى صعدوا في الجبل. ئاخىرى بۇلار تاغقا چىقىۋالدى. دېمەك، ئاخىرى بولاپ بۇلار ھەممە بالا-چاقا چىقىپ بولغاندىن كېيىن دۇئانى قىلىپ، تىلەيدىغاننى تىلەپ، ئاندىن تاغقا چىقىپ كېتىپتۇ. مەككىنى شۇنداق قۇرۇقلا تاشلاپ قويدى. ومكثوا ينتظرون ما يفعل هذا الطاغية بمكة إذا دخلها. شۇنىڭ ئاشۇ تاغنىڭ چوققىسىدىن ھەممىسى ئاسلان بۇ كەبە مۇنداق بىر نەرسە بولسا، ئېگىزدىن مۇنداق قاراپ تۇردى. مەككە شۇنداقلا كۆز ئالدىدا، ئۈستىدىن مۇنداقلا قاراپ تۇرغان ھالەتتە. مۇشۇ زومىگەر بەتبەخت مەككىگە كىرىپ قالسا، بۇ لەشكەرلەر بىلەن نېمە ئىشنى قىلىپ كېتەر دەپ قاراپ تۇرغان ھالەتتە. وخلت مكة منهم، ئۇلاردىن ھېچبىرى قالماي مەككە قۇرۇقدىن قالدى. ئادەم قالمىدى. وآن لأبرهة أن يوجه جيشه ليهدم البيت. ئەبرەھە لەشكەرلىرىنى ئەۋەتىپ، بەيتۇللانى چېقىۋېتىش ۋاقتى كەلدى. فتهيأ لدخول مكة. شۇنىڭ بىلەن مەككىگە كىرىشكە تەييارلىنىپ، پىللىرىنى تەييارلىدى. وجهز فيله. وعبأ جيشه. عبا ياكى عبأ دېسەك بولىدۇ. قوشۇنلىرىنى تەييارلىدى. بۇدىن ھەربىي ھالەتكە كەلتۈردى. تەق قىلدى دېسەك بولىدۇ. ولكن الله أرسل عليهم أسرابا من الطير. لېكىن ئاللا تائالا ئۇلارنىڭ ئۈستىگە قۇش توپلىرىنى ئەۋەتتى. سىرب دېگەن بىر توپ قۇشنى ئۆلتۈردى. ئاسماندا مۇنداق ئۇچىدىغۇ، ئاشۇنداق بىر توپ قۇشتىن نەچچە توپ قۇشنى ئەۋەتتى. ھازىر ئايروپىلان ئەۋەتسىمۇ، ئاشۇنداق نەچچە توپنى ئەۋەتىشى مۇمكىن. بۇ ئاللا تائالانىڭ قوشۇنلىرى ئاشۇنداق قۇش ھالىتىدە توپ-توپ بولاپ ئۇچۇپ كەلدى. تحمل في مناقيرها حجارة رمتهم بها. حجارة من سجيل دېگەن. تۇمشۇقلىرىدا بىر تالدىن تاشلارنى كۆتۈرۈپ كېلىپ، شۇ تاشنى دۈشمەن لەشكەرلىرىنىڭ ئۈستىگە تاشلىدى دەيدۇ. فهشمت رؤوسهم. شۇڭا ئۇلارنىڭ باشلىرىنى ئېزىۋەتتى، يەنجىۋەتتى. هشمت. ومزقت لحومهم. ئۇلارنىڭ گۆشلىرىنىمۇ تىتىۋەتتى. وجعلتهم جثثا هامدة. ئۇلارنى پەقەتلا مىدىرلىمايدىغان جەسەتكە ئايلاندۇرۇۋەتتى. ھامىدە دېگەن تىنچ، پەسەيگەن، جىم بولۇپ قالغان دېگەن مانا. جۇسسەس دېگەن جەسەت، يەنى ئۆلەگنىڭ بەدىنىنى. وأشلاء ممزقة، پارام-پارچە بولۇپ كەتكەن، تىتمۇ-تىت بولۇپ كەتكەن ئاشۇنداق پارچە گۆشلەر. ئەشلا دېگەن پارچىلىنىپ كەتكەن گۆش دېگەن. خۇددى ئەمدى ئاسماندىن ئاشۇ تاش، مەسىلەن، بومبا گۈم، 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 گۈم سوقسا، بۇنىڭ بەدەنلىرى نەچچە پارچە بولۇپلا ئۇچۇپ چۈشكەندەك. وأصاب أبرهة شيء مما أصاب جنده. ئەبرەھەگىمۇ ئاشۇ لەشكەرلىرىگە تەگكەن ئوقلاردىن بىرەرسى تەگدى دەيدۇ. فأخذه الروع، شۇڭا بۇ بەك قورقۇپ كېتىپ، ودخله الفزع، ئىچىگە قورقۇنچ كىرىۋېلىپ ئۇنىڭ. فأمر من بقي معه، يېنىدا قېلىپ قالغانلارنى، بالعودة إلى اليمن، يەمەنگە قايتىشقا بۇيرۇدى. دېمەك، شۇ ئەبرەھەنىڭ ئەتراپىغىمۇ چۈشۈپتىكەن بۇ ئوقلار. بعد أن فنى عدد عظيم من جنده. ئۇنىڭ لەشكەرلىرىدىن نۇرغۇنلىرى يوقىلاپ كەتكەندىن كېيىن، قېلىپ قالغانلىرىنى يەمەنگە قايتىشقا بۇيرۇپتۇ. وتشتت شمله. ئۇنىڭ قوشۇنلىرىنىڭ بىرلىكى، گەۋدىسى تېرە-پىرەڭ بولۇپ كەتكەندىن كېيىن. وتفرق جمعه. لەشكەرلىرىنىڭ توپى چېچىلىپ كەتكەندىن كېيىن دېمەكچى. تفرق شمله ياكى تشتت شمله وتفرق جمعه دېگەن ئىككىسى بىر گەپ. وبلغ صنعاء. سانئاگە يېتىپ باردى. وقد وهنت قوته. ئۇنىڭ كۈچى ناھايىتى ئاجىزلاپ، ئاران-ئاران سانئاگە يېتىپ بېرىۋالدى. ثم لحق بمن مات من جيشه. دېمەك، ئۇ يارىدارلىنىپ، يارىلىنىپ، ئاران-ئاران سانئاگە بېرىۋاپتۇ، قېچىپ. ئەشەگە بارغاندىن كېيىن پەككىدە ئۆلۈپتۇ. وبذلك حفظ الله لقريش بيته. ئاشۇنىڭ بىلەن ئاللا تائالا قۇرەيش ئۈچۈن ئاشۇ بەيتىنى ساقلاپ بەردى، قوغداپ بەردى. وأبقى لها زعامتها. ئۇلارغا ئاشۇ ئەرەبلەرنىڭ ئىچىدە لىدەرلىك ئورنىنى، رەھبەرلىك ئورنىنى قالدۇرۇپ قويدى. وزاد هذا الحادث العجيب في مكانة مكة. مۇشۇ ئاجايىپ ۋەقەلىك مەككىنىڭكى پۈتۈن ئەرەبلەرنىڭ ئارىسىدىكى مەرتىۋىسى، ئورنىنى تېخىمۇ ئۈستۈن قىلىپ بەردى. وجعل أهلها يحتفظون بتلك المكانة الرفيعة. ۋە مەككە ئاھالىسىنى ئاشۇ ئۈستۈن مەرتىۋىنى ساقلاپ قالىدىغان قىلدى. ويتربصون لكل من يحاول الانتقاص منها أو الاعتداء عليها. كەبىنىڭ شەنىنى چۈشۈرىدىغان ياكى قىممىتىنى چۈشۈرۈشكە ئۇرۇنىدىغان ياكى ئۇنىڭغا دۈشمەنلىك قىلىمەن دەيدىغان ھەر قانداق كىشى بولسا، ئۇنىڭ پېيىدە بولدى. ئۇنىڭ پېيىدە بولۇپ، ئەدىپىنى ئۆگىتىدۇ. وقد كان ذلك إرهاصا لنبوة محمد صلى الله عليه وسلم. ئاشۇ ۋەقەلىك، ئاشۇ پىل ۋەقەسى، تايران ئەبابىل ۋەقەسى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ پەيغەمبەرلىكى ئۈچۈن ئالدىن كېلىدىغان پەۋقۇلئاددە، ئادەتتىن تاشقىرى ۋەقەلىك ئىدى. يەنى بۇ ئىرھاس دېگەن بىر پەيغەمبەر ئەۋەتىلىشتىن ئىلگىرى كۆرۈلىدىغان ئالامەتلەر. ئادەتتىن تاشقىرى ئالامەتلەر. شۇنى ئىرھاس دەيمىز. ئەمدى پەيغەمبەرلىك ئەۋەتىلگەندىن كېيىن پەيغەمبەرنىڭ قولىدا كۆرۈلىدىغان ئادەتتىن تاشقىرى ئەھۋاللارچۇ؟ بۇ مۆجىزە بولىدۇ. بۇ مۆجىزە بەزىدە تەھەددى بىلەن بىللە كېلىدۇ. مەن مۇنداق قىلالايمەن، مەن مانا پەيغەمبەر، سەن قىلالامسەن؟ مانداق تەھەددى بولىدۇ. مانا ئىرھاستا ئەمدى پەيغەمبەرلىكىگە ئۇل تەييارلاش، ھازىرلىق كۆرۈش ئۈچۈن مۇنداق بېشارەت بولۇپ كېلىدىغان ۋەقەلەر ئىرھاس. وقد كان ذلك إرهاصا لنبوة محمد صلى الله عليه وسلم الذي تفرع من هذه الأرومة الطيبة. بۇ زات مۇشۇ ياخشى، ئېسىل دەرەخنىڭ تۈپىدىن شاخلىنىپ چىققان زاتتۇر. پەيغەمبەرلەر شەجىرىسى بارغۇ. ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ كەلگەن ئىبراھىم ئەلەيھىسسالام. ئاشۇ دەرەخنىڭ تۈپىدىن شاخلىنىپ كەلگەن زات دەيدۇ. ھە، بۇ بەرگەن تۈپمۇ؟ دەرەخنىڭ تۈپى. دەرەخنىڭ غولى بارغۇ. مەسىلەن، بىز مۇنداق ياماشقا چىقىدىغان غول. شۇنىڭدا ئاندىن نەچچە شاخ تارماق بولۇپ چىقىدۇ. ونشأ في ظل هذا البيت العتيق. بۇ زات يەنە مۇشۇ قەدىمىي بەيت، يەنى قەدىمىي مەسچىت بولغان مۇشۇ ئۇلۇغ كەبە ئەتراپىدا ئۆسۈپ يېتىلگەن زاتتۇر. ئەتىق دېگەن قەدىمىي، كونا. ثم محلها إلى البيت العتيق. وعد هذا الحادث من أعجب الحوادث. مۇشۇ ۋەقەلىك ئەڭ ئاجايىپ غەلىتە ۋەقەلىكلەردىن ھېسابلاندى. لأن الله رد أصحاب الفيل على أعقابهم خاسرين. چۈنكى ئاللا تائالا پىل ئىگىلىرى ئەبرەھە ۋە ئۇنىڭ قوشۇنىنى ئارقىغا زىيان تارتقان ھالەتتە چېكىندۈرۈۋەتكەن، ياندۇرۇۋەتكەن. فأرخ العرب بعامه. شۇڭا ئەرەبلەر مۇشۇ ۋەقەلىكنىڭ يىلى بويىچە تارىخ يېزىشقا باشلىدى. ئامىل فىل دەپ، پىل ۋەقەسى بولغان يىل دەپ تارىخنى يېزىپ قالدۇرۇشقا باشلىدى. وتحدثوا بوقوعه. ئاشۇ ۋەقەنىڭ بولغانلىقىنى سۆزلەپ، پاراڭ قىلىدىغان بولۇپ كەتتى. وصار ذكرى لهم. ۋە ئۇلارغا بۇ ۋەقە بىر خاتىرىلىنىدىغان بىر خاتىرە ھېسابىدا، يادىكار ھېسابىدا بولۇپ قالدى. وحديثا لأبنائهم. بالىلىرىغىمۇ سۆزلەپ بېرىدىغان بىر پاراڭغا ئايلاندى. بالام، بىز ئاشۇ پالان چاغدا مۇنداق، مۇشۇ ئىشنى كۆرگەن، تاغقا چىقىۋالساق مۇنداق بولغانتى دەپ بالىلىرىغا سۆزلەپ بېرىدىغان بولدى. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.